رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. صدق الله مولانا العظيم. اللهم صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محترم عزيز دوستو، جيڪا سورت قرآن شريف جي مون توهان جي سامهون تلاوت ڪئي، هينئر پڙهي، ان ۾ الله تبارڪ و تعاليٰ گهوڙن جو ذڪر ڪيو آهي. ۽ قسم کنيو آهي گهوڙن جو. قسم آهي مون کي انهن گهوڙن جو، جيڪي ڊوڙڻ وقت هانبارو ٿا هڻن. جڏهن گهوڙو ڊوڙندو آهي، تڏهن ان جي سيني مان هڪڙي قسم جو آواز نڪرندو آهي، ان کي هانبارو چئبو آهي. قسم آهي انهن گهوڙن جو، جيڪي هانبارو ٿا هڻن. فالموريات قدحا، قسم آهي انهن گهوڙن جو، جيڪي پٿر تي پنهنجا سنب پير هڻي باهه جون چڻگاريون ٿا ڪڍن. گهوڙو جبل تي جڏهن ڊوڙندو آهي يا روڊ تي، ۽ خاص ڪري جڏهن گهوڙي ۾ نال لڳل هجن لوهي، پوء چڻگاريون نڪرنديون. قسم آهي انهن گهوڙن جو، جيڪي پٿر مان ڊوڙڻ واري وقت ۾ چڻگاريون ٿا ڪڍن. فالمغيرات صبحا، قسم آهي انهن گهوڙن جو، جيڪي صبح جي ٽائيم تي دشمن تي حملو ڪندا آهن. فاثرن به نقعا، انهن گهوڙن جو قسم آهي، جيڪي ڊوڙڻ واري وقت ۾ ڌوڙ اڏائيندا آهن. فوسطن به جمعا، پوء دشمن جي جنگي ميدان ۾ گهڙي ويندا آهن. قسم کڻڻ جي پابندي اسان کي آهي ته اسان جيڪڏهن قسم کڻون ته صرف الله جو کڻون. قسم آهي الله جو، اهو وڏي ۾ وڏو قسم آهي. پوء اسين ته رهڙ ٻڌيو بيٺا آهيون، جيڪا شيء اچي ٿي ان جو رهڙيو قسم کڻون. پوء ان ۾ اکيون به اچي ويون، مسيت سڳوري به اچي وئي، ابا اما به اچي ويا، سائين راضي شاهه، سائين سمن شاهه، سائين فلاڻا ڍيرا، رهڙي سڀن جا قسم کڻندا. هي سڀ غلط آ. قسم صرف الله جو آ. باقي الله سائين کي موڪل آ، ڇو ته پابنديون آهن انسان لا، حڪم احڪام آهن انسان لا. رب آهي خالق پالڻهار، هو جنهن به شيء جو قسم کڻي، سج جو، چنڊ جو، سمجهو رات جو، ڏينهن جو، زماني جو، مختلف قسم کنيا آهن الله سائين. جنهن به شيء جو الله سائين قسم کنيو آهي قرآن ۾، ان شيء کي شاهد ٿو بنائي. گهوڙو شاهد آ. جنهن گهوڙي ۾ مون هي عادتون ۽ صفتون رکيون آهن، اهو گهوڙو شاهد آ. ان الانسان لربه لڪنود، انسان پنهنجي رب جو ناشڪرو آهي.